السلام علیکم everyone, welcome back to my channel. ما هستم سامی رضا، د چینل خو تمام شما را خوش آمدید موگم. انشاءالله که خوب باشین، جور باشین، هر جای که هستین. امروز کد شما بسیار مزه‌دار رنگین پلاو کد قورمه، چکن قورمه شیر مونم. انشاءالله که خوش شم باید. تا آخر ویدیو ضرور کد از ما باشین که سیل کنین ما چطور پخته مونم اور فالو کنین. اینجی بسم الله الرحمن الرحیم گفته ما از اول دیگ گرفتم، از او بعد منه شی انداز کدم هاف کپ اویل. اویل که سرخ آمدد، یک دانه پیاز کلان سایز را ما گرفتم، خوب ریزه ریزه چاپ کدم، ایره اډ مونم. یک قاشق غذاخوری اډ مونم جنجر گارلیک پیسٹ. اینال میکس مونم اور ما ایره میلم تاکه سرخ شونه. پیاز که خوب سرخ شده، دو دانه لیگ پیس ما گرفتم، ریزه ریزه کٹ کدم. از او بعد ایرم اډ مونم د سر شی. کد پیاز 1-2 منٹ وری خوب سرخ مونم. سرخ که شده، د سر شی اډ مونم گریوی ټماټر. تقریبا چار تا پنج دانه ټماټر ما گریوی شی اډ مونم. 1 تی سپون نمک، 1 تی سپون هلدی پاوډر، زردچوبه استه. دیگه 1 ټیبل سپون اډ مونم از کڑای گوشت مساله شی. تمام شی خوب میکس مونم. 1-2 منٹ وری امتر میلم تاکه د آوی ټماټر سرخ شونه. خوب سرخ که شدگ، آوی ټماټر هم خشک شدگ، دیگه اډ مونم تقریبا 2 کپ آو. سر شی بند کده میلم تاکه گوشت نرم شونه. دیگه گوشت که نرم شدگ، از او بعد باز شمو مساله شی اور چیز، نمک وغیره شی چک میتنین. دیگه آخری ټایم هم ما اډ مونم چنه، انزی دال چنه که استه، ای ما امی یک روز پیش پخته کده بودم، باز یک پلیٹ گرفته بودم برای ترکاری، گفتم منه ازی اډ کنم، بسیار خوب شی مزه‌دار مایه. از او خاطر باز اینال ما لاست ټایم ایره اډ مونم. دیگه دالم فل پخته استه. As your wish، اگر شمو نمیخواین اسکیپ میتنین، دیگه اډ کنین، زیاد خوب مزه‌دار مایه. دیگه اینجیم تیار شده ترکاری. دیگه ما طرف چاول مایم. ایم استه 3 کپ چاول که ما صبح تر کده بودم اور ایره ما آو شی پس پرتو کده. منه دیگ انداز مونم، 2 قاشق انداز مونم اویل د سر شی، آو اضافه مونم اور باز کم نمک انداز مونم اور میلم تاکه جوش کنه، نرم شونه. دیگه ایم استه آو شی خشک شده، نرم شده. دیگه ما ایره منه امی جالی بدر مونم، سله. اور منه امزو سیم دیگ ما تقریبا انداز کدم 2 تا 3 قاشق امزی روغن. بس چاول از سر شی اډ مونم اور ایم استه چاول که ما منه شی آو شی بدر کده بودم، بس کم آو شی گرفتم. د اینالی هاف تی سپون انداز کدم نمک، ایر خوب میکس مونم اور د سر چاول اضافه مونم. یا آوی خود چاول استه، بله شی انداز کنین، زیاد خوب شی مزه‌دار مایه. دیگه برای کلر ما اینی امی تقریبا 2 قاشق یا 3 قاشق غذاخوری استه آو اور اینی پینچ آف کلر استه، فوډ کلر، امزو که بله چاول اندازنی یلو کلر استه. دیگه ما ایره انداز کدم، یا آو یخ استه، ټیپ واټر استه. ایره خوب میکس مونم. میکس که کدم، بس د سر چاول اضافه مونم. دیگه ایره اضافه کدم، اینالی بس ما ایره برای دم میلم. تقریبا 15 منٹ بعد ای مه از دم بعد چاول فول دم شده، خوب پخته شده، مزه‌دار. دیگه ما اینالی ډش آوټ مونم. فول یمی کلر شی سیل کنین، چقس خوب شی دانه‌دار اور بسیار مزه‌دار آماده. انشاءالله شما هم ټرای کنین، فیډبک قد از ما شیر کنین، ټرای کدین، نوش جان کنین. اور هر کس د چینل ما نو استه، خواهش نم چینل ما شیر کنین، لایک کنین، سبسکرایب کنین، بیل آیکن هم پریس کنین فار د نیو ویډیوز. اور هر کس تا بال سبسکرایب کده، یک جهان تشکر. انشاءالله اینجی مونم ویډیو ختم، تا دیگه ریسیپی خدا حافظ. خیر خو بیلین، د دعای خو مرم د یاد خو بیلین. Thanks for watching.